اللہ کی روشنیت دے جو محمد دی زخم دی دھیل پر جاؤں شریف اندر ذکر شریف سن کے ضرور بندہ رجوع لے حق نہیں ہوندی نصیب علی اکھ ہوندی مقدر اعلی انسان ہوندا ہے ہر جوان ہر بزرگ ہر عزادار میری گل دی گواہی دیسی اگر ہر حسین روے ہاتھ زینب چھتری شہر چمر کے لب گیا انشاءاللہ تہاڈی ہائے کربلا جاوے تہاڈے ماتم دی صدا کربلا جاوے تہاڈے وہن والی جائیں قبول کر بسم اللہ کرنا بڑے نصیب والا بندہ ہے ہر مجلس جملہ پڑھدا واجب سمجھ کے پڑھدا تاکہ عزادار نو دا مقام یاد رہے کیڈی عزت دا مالک بندہ جڑا مٹی تے بہ کے حسین کروں دا آقا جعفر شوسپری ایران دا او مجتہد ہا جے اپنی زندگی دا ہر محرم حسین مظلوم دی زری تے پڑے اے نصیب والا مجتہد اے مقدنا والا مجتہد انہاں اپنی کتاب لکھی جڑی جے مجلس ہوے نا انہاں اے نہیں لکھ مجلس رجوے چوے مجلس چھنگے چوے مجلس فیصل آباد چوے مجلس لاہور ملتان اسلام آباد یا کہیں بے شارے چوے بھی لے گئے ہر بندے دی ہے سننا چاہندا قرآن دی قسم انہاں جملہ ہی میں لکھا ہے جیڑی جاتے مجلس ہوندی ہے زینب صبح دی نماز اٹھائی آ پڑھدی تو بابا تو بابا اللہ نے سہن لا دی میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں نماز دے بعد نماز دے بعد میری سہن دی ہوندی بوئے والے پاسے ترور گھی کمنٹ کردی حسین اجن تک تیرے رومن والے نہیں آئے کوئی علامہ محمد مادی سوج الخفی دے اندر لقب ہے اور یاد رکھے حسین دی قبر تے کھلوتا باب دے کھلوتا منبر حسین تے زاکری بچنے سب تو پہلے مسائل دی سطر اے میں پڑھی میرے تو سن تے زاکرہ پڑھی امام حسین دے زاکرہ دی مولا ڈھیر ساری اس تندراز کرے بخت ہوندا رزق ہوندا سوئے جل خفی جند لقب اور یاد رکھے او مجتہد دے جن امام حسین بادشاہ دے حرم وچ نماز پڑھاون دا شرف حاصل اس مجتہد دے جملے پہ پڑھنا انہاں لکھیا بے امیر المومنین دا ہر کو ہر سال مدینے آ کے امیر دا سلام کرے امیر دے بعد حسن مولا دی زیارت حسن مولا دے بعد حسین بادشاہ دی زیارت انہاں جملے میں لکھے بے کہیں مجبوری تنا زید دو سال حسین بادشاہ دے سلام تے مدینے نہیں آئے تو جو انہاں تہاڈی دھرتی تے ادب زاکر دا پہلا مصائب وچ بڈا لفظ اکھ لگا ایک سال دیگر دے ٹائم میں اپنی زوجہ سلمہ دے کول کہہ دے سلمہ میں بڈڑا ہو گیا زندگی دا کوئی پتہ نہیں کیڑے موڑ تے مک جاوے اگر تو صلاح دے میں تا مرن تو پہلے ایک وارا حسین نہ ویکھاواں وا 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 بھلا ہونے تیاری کرے میں بسم اللہ کراں جوانی نصیب ہونے اس مرن تو پہلے کون حسین حدیث تو چنگی کیڑی گل جلدی کر تیاری کر صبح ہوئی ہے 70 اٹھ امبر تے کستوری دے لد کے زید مدینے دا سفر شروع کیتا ہے جڑی بستی چ گزریا جڑے پنڈ چ گزریا جڑے شہر چ گزریا بندے بہرا جمنا لوگ پوچھنا کتھوں دا وستا تاجر ہے بڑی نجاب خوشبو لے وینا ہے نسیا میں حلب دا وستا حسین بادشاہ دے سلام تے مدینے پہ وینا کیڑا شیعہ جے اس جملے تے ہے تے نکلے قران دے جدی قسم زید ادب جی میں جویں مدینہ قریب آندا کہنا اس امبر تے کستوری دی خوشبو گھٹن لگ پئی ہے
ਜਦੋਂ ਮਦੀਨੇ ਦੀ ਪਹਿਲੀ ਗਲੀ ਚ ਮੈਂ ਕਦਮ ਰੱਖਿਆ ਨਾ, ਜਿਹੜੇ ਜਵਾਨ ਬੇਟੋ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਲਫ਼ਜ਼ ਆਖਣ ਲੱਗਾ, ਮਦੀਨੇ ਦੀ ਪਹਿਲੀ ਗਲੀ ਚ ਕਦਮ ਰੱਖੇ ਨਾ, ਆਹ ਮੇਰੇ ਮਾਲ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਮੁੱਕ ਗਈ ਹੈ, ਉਹਨਾਂ ਮਦੀਨੇ ਦੀ ਗਲੀ ਚ ਇੱਕ ਨਵੀਂ ਦੀ ਮਹਿਕ ਵੀ ਆਉਂਦੀ ਹੈ। ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਮੋਢਾ ਹਿਲਾ ਕਰਦੇ, ਯਾਰ ਮੈਂ ਦੂਰ ਦਾ ਵਸਦਾ, ਬੰਦੇ ਮੇਰੇ ਕੋਲ ਸਾਰੇ ਰਾਹ ਪੁੱਛਦੇ ਰਹਿਣ, ਮੈਂ ਤੇਰੀ ਖੁਸ਼ਬੂ ਚੰਗੀ ਹੈ, ਇੱਥੇ ਆ ਮੇਰੇ ਮਾਲ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਮੁੱਕ ਗਈ ਹੈ, ਇੰਨੀਆਂ ਗਲੀਆਂ ਚ ਇੱਕ ਨਵੀਂ ਦੀ ਮਹਿਕ ਵੀ ਆਉਂਦੀ ਹੈ। ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਇਹ ਬੰਦਾ ਰੋ ਕਹਿੰਦਾ, ਯਾਰ ਜੇ ਸੱਚ ਪੁੱਛਦਾ ਹੈ ਨਾ ਤੇ ਲਾਹਦਾ ਪਹਿਲੇ ਇਸ ਗਲੀ ਚੋਂ ਹੁਸੈਨ ਦਾ ਅਕਬਰ ਲੰਘ ਗਏ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਸਲਾਮ ਹੈ ਬਈ, ਸਲਾਮ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਆਉਣੇ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ। ਜਿਹੜੀ ਜਾਤ ਅਕਬਰ ਦੇ ਪੈਰ ਲੱਗਦੇ ਰਹਿਣ, ਉਹਨਾਂ ਪੈਰਾਂ ਚੋਂ ਇਹ ਜੰਨਤ ਦੀ ਮਹਿਕ ਪਈ ਜਾਂਦੀ। ਆਇਆ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਸਲਾਮ ਕੀਤਾ, ਮੌਲਾ ਸੱਤਰ ਉੱਠ ਅੰਮ੍ਰਿਤ ਕਸਤੂਰੀ ਦੇ ਲੈ ਕੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੀਤੇ ਆਇਆ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹ ਦੁਨੀਆ ਦਾ ਮਾਲ ਹੈ, ਮੈਨੂੰ ਇਹਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। ਕਦਮ ਚੁੱਕਦਾ, ਮੌਲਾ ਮੇਰੀ ਹਸਰਤ ਕਬੂਲ ਚ ਕਰਵਾ। ਸੈਦਾਂ ਕਿੱਡਾ ਵੱਡਾ ਲਜਪਾਲ ਹੈ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ, ਇੱਥੋਂ ਜ਼ੈਦ ਦਾ ਮੱਥਾ ਚੁੰਮਕਣਾ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ, ਜ਼ੈਦ ਜੇ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਨਾ ਤੂੰ ਮੈਨੂੰ ਦਿੱਤਾ ਹੈ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਵਾਲਾ ਦੇਖਦੇ ਨਾ। ਚੰਦ ਦੇ ਰਾਵਣ ਦੇ ਬਾਅਦ ਕਦਮਾਂ ਤੇ ਅਦਰਾ ਕੇ, ਮੌਲਾ ਇਜਾਜ਼ਤ ਮੈਂ ਵਤਨ ਤੇ ਜਾਵਾਂ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ, ਜ਼ੈਦ ਅੱਜ ਦਾ ਟਿਕਪੋ, ਮੈਂ ਤੇ ਨਾਲ ਇੱਕ ਵੱਖਰੀ ਗੱਲ ਕਰਨੀ। ਜ਼ੈਦ ਮਹਿਮਾਨ ਖਾਨੇ ਚ ਹੁਸੈਨ ਉਬਾਲੇ ਕਦਮ ਚਾਬੀ ਖਾ ਰਹੇ, ਉੱਥੇ ਇੰਜ ਤਾਂ ਮੁਸੱਲੇ ਤੇ ਆਪਦੀ ਭਾਈਵਾਲ ਬਹਿਣ ਬੈਠੀ ਆਈ। ਹੁਸੈਨ ਰੋਜ਼ਾਨੂ ਬਹਿਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਏ। ਇੱਥੋਂ ਬਹਿਣ ਦਾ ਬੁਰਖਾ ਚੁੰਮ ਕਹਿੰਦਾ, ਮੈਂ ਮੰਗਣ ਆਇਆ ਤੇਰੇ ਕੋਲੇ ਇਜਾਜ਼ਤ, ਤੂੰ ਹੈ ਅੱਧ ਦੇ ਭਾਈਵਾਲ, ਅਗਰ ਤੂੰ ਆਖੇ ਤਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਅਕਬਰ ਦੀ ਮੰਗਣੀ ਕਰ ਛੋੜਾਂ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਪਤਾ ਹੋਵੇ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ। ਇਵੇਂ ਫਿਰਾ ਦੇ ਗੱਲ ਚ ਪਾਈ ਪਾ ਕੇ ਇੱਥੋਂ ਹੁਸੈਨ ਦਾ ਮੱਥਾ ਜਿਵੇਂ, ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਅਕਬਰ ਵਾਸਤੇ ਕਿਹੜਾ ਘਰ ਪਸੰਦ ਆ ਗਈ, ਕਿਹੜਾ ਇਲਾਕਾ ਪਸੰਦ ਆ ਗਈ, ਕਿਹੜਾ ਮੁਲਕ ਪਸੰਦ ਆ ਗਈ। ਬਹਿਣ ਦਾ ਸਰ ਚੁੰਮ ਕੇ ਆਖਦੀ, ਅਲੀਆ ਤੂੰ ਜਾਣਦੀ ਹੈ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਅਕਬਰ ਹੈ ਨਾ, ਉਹਦੀ ਸ਼ਕਲ ਹੈ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਆਗੂ, ਜਿਹੜੇ ਚਿੱਠੀ ਨਾਲ ਬਦਲੋ ਬੈਠੇ ਹੋ, ਉਹਦੀ ਸ਼ਕਲ ਹੈ ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਆਗੂ। ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਜਿਵੇਂ ਉਸ ਦੌਰ ਚ ਮੁਹੰਮਦ ਖਦੀਜਾ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਹੈ ਨਾ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਸਲਾਮ ਤੇ ਜ਼ੈਦ ਹੈ ਨਾ, ਉਹਦੀ ਇੱਕ ਧੀ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਂ ਹੈ ਖਦੀਜਾ। ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਇਸ ਦੌਰ ਦੇ ਅਕਬਰ ਤੇ ਇਸ ਦੌਰ ਦੇ ਮੁਹੰਮਦ ਤੇ ਖਦੀਜਾ ਦੀ ਨਿਸਬਤ ਕਰਾਂ। ਤੜਪ ਕੇ ਉੱਠੀਏ, ਮੱਥਾ ਚੁੰਮ ਕੇ ਦੇ, ਹੁਸੈਨ ਵੰਡ ਰਿਸ਼ਤਾ ਮੰਗ, ਤੇ ਜੇ ਅਗਰ ਜ਼ੈਦ ਰਿਸ਼ਤਾ ਕਬੂਲ ਕਰੇ ਨਾ, ਉਹਨੂੰ ਆਕੇ ਖਾਲੀ ਨਾ ਮੰਜੇ, ਉੱਠ ਲੈ ਕੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਮੂੰਹ ਤੇ ਬਹਾਵੇ, ਜੋ ਆਪਣੀ ਨੂੰਹ ਕਿਤੇ ਕਾਇਸ਼ਾ ਮੈਂ ਭੇਜੇ ਸਾਂ। ਬੰਦਾ ਸ਼ੀਆ ਹੋਵੇ ਹੱਥ ਰੱਖੇ ਤੇ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ, ਹਾਲਤ ਕਰੀ ਹੁਸੈਨ ਦੀ ਪੱਗ ਦੇ ਪੇਚ ਖੋਲ ਕੇ ਗੱਲ ਚੈਣਾ, ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਸਾਂਵਰ ਦੇ ਬਦਲ ਜ਼ੈਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ ਦਾ, ਮੈਨੂੰ ਦੇਖ ਮੈਂ ਖਾਲੀ ਬੱਲੀ ਹੋਈ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰਾ, ਮੈਂ ਜ਼ਖਮੀ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰਾ, ਮੈਂ ਉਸ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰਾ ਜਿਹਨੂੰ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਘਰ ਜਾ ਕੇ ਮਾਰਿਆ। ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੇ, ਸ਼ਰਮ ਨਾ ਕਰੇ, ਹਾਏ ਸਵਾਬੇ, ਹਾਏ ਸਵਾਬੇ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਕੁਝ ਮੰਗਾ ਮੈਨੂੰ ਦੇਸੇ। ਕਦਮ ਚੁੰਮਕੇ ਦਾ, ਮੌਲਾ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵਾਂ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਧੀ ਖਦੀਜਾ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਮੈਂ ਆਪਣੇ ਅਲੀ ਅਕਬਰ ਕੀਤੇ ਮੰਗਦਾ। ਕਦਮ ਚੁੰਮਕੇ ਦਾ, ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਇਹ ਰਿਸ਼ਤਾ ਕਬੂਲ ਹੈ। ਥੱਕਾ ਬੈਠਾ ਤੇਰਾ ਆਪਣਾ ਨਸੀਬ ਤੇ ਮੁਕੱਦਰ ਹੈ, ਲਵ ਮੈਂ ਸੋਹਣਾ ਆਖਣ ਲੱਗਾ, ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਇਹ ਰਿਸ਼ਤਾ ਕਬੂਲ ਹੈ, ਪਰ ਮਾਂ ਦੇ ਖਾਲੀ ਬੱਲਣ ਦਾ ਵਾਸਤੇ ਇੱਕ ਵਾਰ ਮੈਨੂੰ ਅਕਬਰ ਵੇਖਾ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਕਰਬਲ ਆ ਜਾਵੇ, ਤੁਹਾਡੇ ਮਾਤਮ ਦੀ ਸਦਾ ਕਰਬਲ ਆ ਜਾਵੇ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਜ਼ੈਦ ਮਹਿਮਾਨ ਖਾਨੇ ਚ ਹੁਸੈਨ ਉਬਾਲੇ ਕਦਮ ਚਾ ਕੇ ਘਰ ਆਏ, ਅਕਬਰ ਦਾ ਹੱਥ ਨੱਪ ਕੇ ਹੁਸੈਨ ਜ਼ੈਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਪਣੇ ਸੋਹਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਬਹਾਏ। ਰਜੋਇਆ ਲਿਓ, ਆਜ਼ਾਦਾਰੀ ਦਾ ਲਖਨਊ ਹੈ ਜਿਹੜਾ ਰਜੋਇਆ, ਮੈਂ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਆਖਣ ਲੱਗਾ, ਹੁਸੈਨ ਆਪਣੇ ਹੱਥ ਨਾਲ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਨਕਾਬ ਚਾਹੇ। ਥੋੜੇ ਬੰਦੇ ਹੈ ਕੀ ਪਤਾ, ਹੁਸੈਨ ਨਕਾਬ ਚਾਹੁੰਦਾ ਰਹੇ, ਹੁਸੈਨ ਨਕਾਬ ਚਾਹੁੰਦਾ ਰਹੇ, ਵੱਧ ਪਤਾ ਹੁਸੈਨ ਨਕਾਬ ਚਾਹੁੰਦਾ ਰਹੇ, ਤੇਰਾ ਆਖਰੀ ਨਕਾਬ ਅਕਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਹੁਸੈਨ ਚਾਹੇ ਨਾ, ਤੇ ਜ਼ੈਦ ਦੀ ਦੀਦ ਅਕਬਰ ਤੇ ਲੱਗੀਏ, ਉੱਚਾ ਬੈਨ ਕਰਕੇ ਆਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਕਹੇ ਮਦ ਨਜ਼ਰੇ ਦੀ ਨਜ਼ਰ ਨਾ ਲੱਗ ਜਾਵੀ, ਅਕਬਰ ਸ਼ਾਲਾ ਜਵਾਨੀ ਮਾਣੇ, ਅਕਬਰ ਸ਼ਾਲਾ ਭੇੜ ਪੱਲੂ। ਅਕਬਰ ਨੂੰ ਘਰ ਘੱਲਿਆ, ਆਹ ਜੁਮਲਾ ਮਰਕਜ਼ ਮਸਾਇਬ ਦਾ, ਇਹਨੂੰ ਜ਼ਿਹਨ ਜਾ ਦੇਵਣੀ ਹੈ। ਅਕਬਰ ਨੂੰ ਘਰ ਘੱਲਿਆ, ਜ਼ੈਦ ਨੂੰ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਹੁਸੈਨ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਜ਼ੈਦ ਮੈਂ ਰਿਸ਼ਤਾ ਮੰਗਿਆ, ਤੈਂ ਰਿਸ਼ਤਾ ਕਬੂਲ ਕੀਤਾ, ਪਰ ਇਹ ਦੱਸ ਤੈਂ ਮੇਰਾ ਅਕਬਰ ਕਿਉਂ ਡਿੱਠਾ, ਤੈਂ ਮੇਰਾ ਅਕਬਰ ਕਿਉਂ ਡਿੱਠਾ। ਕਦਮ ਚੁੱਕ ਕੇ ਮੌਲਾ ਜੀ ਸੱਚ ਪੁੱਛਦੇ ਨਾ,
جڑے ساڈے حلب دے مصور ہیں نا یہ تصویر بنا بنا لے وہ بڑے مشہور ہیں مولا میں تیرے اکبر دے نائن تے نقش یاد کیتے نے میں تیرے اکبر دا ہدیہ یاد کیتا ہے جڑا میں وطن تے ویسا میں حلب دے سارے مصور سر ویسا انہاں نے تیرے سونے پتر علی اکبر دا ہدیہ دے ساتھ تیرے پتر دی سونیا سونیا تصویر بنا ویسا جڑے ساڈے شاہ دے باہر چار داخلی رات نے مشرق مغرب شمال جنو انہاں دے کے مہمان خانہ بنا ویسا وچ تیرے پتر دی تصویر رکھسا تڈا اوتھوں کوئی غریب لگسی میں اکبر دا صدقہ دے سا جڑا ماتم سلام سمجھدا ہے جڑا ماتم سلام سمجھدا ہے بسم اللہ کرا میں بسم اللہ کرا مولا اجازت میں وطن تے جاواں حسین تے نہیں زید میری بہن دی حسرت ہے اٹھ لے کے میری بہن دے منہ تے بہا جو میری بہن اپنے نو کیتے کیسے بھیجنا چاہندی ہے حسین دی زدی قسم جتھے یہ جملہ پڑے بندے دی بے بس دا نکلوے دیے اٹھ دروازے تے آ کے بیٹھ گئے زید منہ تے بیٹھ گئے حسین فرمایا علی بہن اپنے اکل مار کے اپنی ماں زہرا دا برقع پہ بھیجے دیا برتن جامے چادر میری جوانی مانے اٹھ دی مہار کمر بن کے زید ٹرنا شروع کیتا ستار میں قدم تجا کے زید دے قدم رک گئے واپس آئے واپس آئے قدمہ تترہ کہتے مولا میں ویسا حلب حلب دے لوگاں نو دیسا خوشخبری مولا اگر حلب دے لوگاں میرے کو نو پوچھیا بے علی اکبر دی جان گھڑا آوڑی ہے تو جب کر کے سون چھوڑے حسین دی مدینہ دی گلی دی دھا نکل گئی ہے قدم جب کہتا ہے مولا میں جائیں نہ پوچھا دوسرا رونا شروع کر دیتا ہے حسین نے تو یاد رکھے ہی کہ ٹھیری ہو سی تا محرم ہو سی کربلا دا ڈبا ہو سی این دوپارہ دے ٹائم میں اکبر نو سیرا پیسہ زیادہ محرم ہو سی کربلا چو اکبر دی جانی ٹر پو سی کہ زید ہو سکتا ہے جانی نو دیر ہو جاوے کیوں جو لا ڈٹھی رہے کوئی نہیں تھی اکبر دیا پھوپیاں نال ہونے بھلا ہوئے سین دا توقع تو ڈھیر دا اکبر دیا بہنا نال ہونے مٹی دا بائک رو بنا لیا آ گیا زید وطن تے مہمان خانے بنائے وچ علی اکبر دیا تصویریں رکھیاں غریب لنگڑا انہوں نے صدقہ مل لیا انہوں 28 رجب دیا تھا رات علی اکبر دی جان وطن تو ٹر پئی دو محرم نو کربلا سات محرم نو پانی باندھ دا محرم دڈی چڑا این دوپہر دے ٹائم استاد العلماء دا جملہ این دوپہر دے ٹائم حسین اپنے سونے پتر علی اکبر نو بن رب بنایا ہائے میں مر جاواں ہائے میں مر جاواں استاد العلماء دن بجدا حسین دا سونا پتر خیمہ تو بہر نکلے نا تے جڑے حسین دے نانے دا کلمہ پڑھدے ہیں نا انہاں کوئی جو استقبال کیتا ہے پیو مقتل وچ بڈڑا ہو گئے ماں خیمے دے بوئے تے بڈڑی ہو گئی پیو آدے کتا لگتا ہے میرا سونا بچڑا ماں دیا اچا بول بابا بتا گھر گئی بھلا ہوئے باجوانی مانے مقام اشارہ محرم دنی چڑا علی اکبر دی جان تیار ہو گئی ایمہ اکھنا علی اکبر دی جان تیار ہو گئی چٹھی نے دور بیٹھ میری پردہ دار مامت بھینا دستور ہے تواڑے ساڑے علاقے دا دستور ہے جنہ کوئی جوان بن رہا بن دائے بن رہے دی حالت کی رہی ہوں دی بن رہے دی ہاتھ چگا نہ ہوں دائے ہاتھ تا مہندی ہوں دی متھے تے سیرا ہوں دائے سونی جی سواری تے بنرا سوار ہوں دائے جنیاں بنرے دیاں بہنہ ہوں دیئے انہاں دے سونے سونے زیور ہوں دے انہاں دے سونے سونے کپڑے ہوں دے کہ ڈھل دی رات میں میں جے بنرے دی جان جی رجو ایچ کھلو کے پڑھتا پیا اگر تُس آپ کھو تے میں ہوں دی سواری سنا ہوں چونج دے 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 سوار جڑیاں بہنہ اے انہاں دے ہتھا میں جلوئے دے دے ورائے جڑی ماں سوار کی
ਕਿਵੇਂ ਕੀਤੇ ਆ, ਬਸ ਇਤਨਾ ਪੜਦਾ ਸਫ਼ਰ ਕਰੇਂਦੀ ਹੋਈ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਹਜ਼ਰਤ ਸ਼ਾਹ ਦੇ ਬਾਨੂ ਉਸ ਮਹਿਮਾਨ ਖਾਨੇ ਖੁਲਾਈਏ ਜਿੱਥੋਂ ਅਕਬਰ ਦਾ ਸਦਕਾ ਲਭਦਾਈਆ ਤੇ ਦਾ ਜ਼ੈਦ ਨੌਕਰ ਦੀ ਦੀਦ ਪਈਏ ਨਾਲ ਵਾਲੇ ਨੌਕਰ ਦਾ ਹੱਥ ਲੱਭਿਆ ਸਾ ਅਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਆਵੇ ਕੋਈ ਵੱਡੇ ਗਰੀਬ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਮਸਤੂਰਾਂ ਦੇ ਬੁਰਕੇ ਕੋਈ ਨਹੀਂ ਆ ਜਵਾਬ ਦੇ ਮਦੀਨੇ ਦਾ ਸਰਦਾਰ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਨੂੰ ਜਾਣਦਾ
نہ میرا لال رو نہیں میرے نالا ساڈے شاہ دے بارو مدینے دے جوانی نصیب ہوئی بہنا نصیب ہوئے ساڈے شاہ دے بارو مدینے دے قیدی آئے بیٹھنا انہاں کنوں اکبر دی جائیں دا حال پوچھدے ہیں رجویا لے دی دات نپ کے ٹر پئی کیڑے ویلے حال میں شاہ دے بارو آئی تے پاکر دے بابے دی دید پئی ہن بعد ماما نال سجاد ٹکر ماری گیا بی بی آدی سجاد روتا کیوں ہے اکبر دی جائی دا انتظار پہ کر دیا ہمیں اکبر دی جانی کہن گئی علی دی تھی ماتب کی تھا چالا سمجھ آ رہی عباس